Bukati ادا بڪتي بڪتي مري ويو ابتو ۽ چبتو هاڻي ڀت کائون جو پيٽ ڀريو. ادا چبتا جي ادا ابت مان ڀت جي ڪجهه به سنگهه. ها ڀلي سنگهه پر اندر جيڪي ٻوٽيون پيون هجن نه اهي مون کي کارائجانء. ۽ ٻٽالا مان کاوان نه. ها ٻٽالن کي ٻٽالو ئي کائيندو نه. تون پري تون هيء ٻوٽي کان وڏي جيڪي متان ٽنگيو ٿو وتين. بت بت هاڻي پري مان ٻڌ پاڻ به کاوان ٿو توکي به کارايان ٿو. ادگا. چور چور ادا بت ڇا ٿو. اچ چري جو ڪوچو بت. پوء ٿالهي ٿالهي ڪڍ نه. هڪڙو منٽ هڪڙو منٽ مان ڪڍان ٿو. بچ سڀ ڪو پاڻ ڪايل پر نواب نائين گس ڪائين ٿو. اري اري هتي هو پتا تري تي وچا. اري کپي وئي ري کپي وئي. هڪڙو هڪڙو پيو آهي هڪڙو. اڙي ابتا ۽ سبتا، توهان کي ڀنگ ڪنهن پياري آ؟ ها ٻڌاء گل ٻڌي. الائي اسان پاڻ پرديسي هون اسان کي ڪهڙي خبر پر توهان جو متبر ٿي آيا آهيو ڇو ڇا جي لاء ٻڌاء. اڙي ڙي هڪڙو ڪيو نشو ٻيو هن غريبن کان ديڳ کسي اٿو ڇو توهان جي پيء جي بادشاهي آ گل ٻڌي. اڙي سبتا هن لوسيء کي ته شرم نه آيو تون ته حياء ڪرين ها هنن غريبن کان اها ديڳ ڦري اٿو. اسان کي ته ڪا خبر ئي ڪانهي. اسان جي اکين جي اڳيان ته رڳ ٽيڙي آ. مان ڄڻ گهوڙي واري چوڏيل تي چڪر ٿو کاوان. ۽ مان ڄڻ جهاز ۾ ويٺو آهيان جيڪو آسمان ۾ پئي ٿو ائين ڦري. اوهان جون پيرون ته اسان ٻئي ڀائر ٿا لاهيون گوڏ ٻڌي. پهريون هنن سان مان ڳالهايان. ادا! اچي، هي توهان جي ديڳ جا 10,000 روپيا پورا. هاڻي اڳتي توهان پنهنجي مسئلي سان پاڻ ڄاڻجو گوڏ ٻڌي هي پنهنجي ديڳ کڻو، باقي هنن کي اسان ڏسون ٿا گوڏ ٻڌي. اڙي ادا مڙسي ڪا. تون گوڏ ٻڌ ته مان مٿان ٿو ڄنان هل. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.